هنا من مصر، من المكان الذي صنع فيه التاريخ، المكان الذي أسست فيه أول مبادئ الإنسانية، بلد الفراعنة، من معبد الكرنك في الأقصر. اللي ما يعرفش جدودنا عملوا إيه، أقول لك إن الجنينة اللي أنت قاعد فيها، لو في بيتك فيه جنينة، أول واحد فكر يعمل جنينة حوالين البيت هم الفراعنة. أول واحد عمل شجرة يطلع منها فرع شاي البرتقال، وفرع شاي اليوسفندي، وفرع شاي الليمون، هم الفراعنة. أول من عملوا الاتيكيت، إزاي الراجل يمشي والست تمشي جنبه، اللي بينفذ حاليا في المراسيم الدولية، الست على الشمال وحوالي متر للخلف، هم الفراعنة. أول من نادى بالوحدانية، أول ناس قالوا لا إله إلا الله، بيسموهم بالألماني المونوتيسموس، الوحدانية ظهرت هنا. أول من قال لا إله إلا الله كان هنا، هنا في مصر، بلد التاريخ وبلد الحضارة. Come to Egypt. Kommen nach Ägypten. Schauen Sie, was die Pharaonen gemacht haben. Wenn Sie einen Garten zu Hause haben, dann ist dieser Garten zurückzuführen auf die Ägypter. Der erste Mensch in der Geschichte, die ihm die Idee gekommen, einen Garten herum seinem Haus, einfach einen Garten herum dem Haus, nicht im Walde zu gehen, da waren die Ägypter. Der erste, die einen Baum gemacht haben, wo es ein Ast tragt, Orangen und andere Äste tragte, Mandarinen und andere Äste tragte, Zitronen. Das waren die Ägypter. Das war damals wie ein großer Wunder. Kommen Sie nach Ägypten und schauen Sie die schöne Land, die feinen Leute. Welcome to Egypt. Tahiyyati min Ma'bad al-Karnak von Luxor. Ahmed al-Shehawi, المعروف باسم ابن بطوطة المصري.